مئے جو حکمرانانی حالت ما شما شر زانت۔ جنین آدمان کم و سہر است، 100 100 مسکال سہر، انچینار 200 مسکال سہر۔ چیش ای سہر کہ تی مرچی گوشایت، ای والی و باڑی۔ مروچی ترا باور کن، گلی گلی آنی توکا زکات مستحق مچ انت۔ چیا؟ زر نیست، مال نیست، پیسہ نیست، برو بینکاں بریں، ترا اگر رازاں بدیاں گوں بینکاں جست کن، ادا چچو چچو کربانی کرب اشانی ایران۔ بینک والا خیر راز نہ دینت، بلے اگر تو جست بکنے، خدا قسمیں تی تربتا کربانی کرب پتی ہستن۔ ادا ہمینچو سیریں مردم ہستن، اگر ای درو وتی حقیقت زکات ہم بکشاں، رب کعبہ قسمیں، ای مسکین و جنوزام و ای چورا و ای بزگ یکی بھی بزگ نہ بیت۔ ای عیدانی روچ کہ بیت، بیچارگیں جنوزام گوں وتی چکاں گریونت، چیا کہ اشانی چکانا پچ نیست۔ ترا معلوم ہے، انو تو برو وتی چکانی پچانی دوچگا ترا چچو خرچہ کیت؟ اگر یکے شش ہپت چکاں، واللہ 30، 40 ہزار روپیہ ہی خرچہ کیت۔ ہر یک گونڈوی دو دو سے سے جوڑا گد لوٹیت۔ ہر یک کارا جنکو کستے جنکانی دوچی گد آخری چون پورا کنا؟ تئی چکارا کوٹو، تئی چک کاٹن انت اور آرا چوٹ و چشمہ، اللہ ترا گیشتر بھی دیات۔ لیکن چے تو چے شے غریب آرا کنی اور ہمیں غریب حق تئی مالے توکا ای نہیں کہ ترا یعنی کہ تو مفتارا دیگا ئے۔ اللہ ترا حکم داتا، تئی مالے توکا ہمیں حرام زر کہ ہما زکات زر حرام آں، تئی مالے توکا موجود آں۔ تو برو دنیا ہر عالم مفتی ہر جست کا لکھ روپیے توکا 2500 تی واسطہ حلال ہے، تر چی وشی بارے؟ ای مرچی جنین آدمان کم و سہر است، 100 مسکال سہر، انچینار 200 مسکال سہر است۔ سمجھتے نا؟ بگو تو زکات کشے، چیا زکات نہ کشے؟ تو آیا مسلمانی زن نہ؟ آخر وجہ چی ہے؟ کول انگریزانی، what is your problem? تی مسئلہ چی انت کہ تو زکات نہ کشے؟ چی مصیبت ہے ترا؟ چیا ترا زن قبرا روگی نہ انت؟ ترا آخرت روگی نہ انت؟ ترا اللہ دیما پیش بوگی نہ انت؟ یہ زکات چیزیں چیزیں نہیں کہ منو منو لازم ترا، مطلب اشیں کہ تنبیہ گوما یہ گپ یاد کنگی انت۔ وقتی کہ اللہ رسول وفات بو، چیزیاں گو نو ما زکات نہ دیاں، حضرت ابوبکر پاد ات، کسی زکات نہ داں، من گوش زہمائی سرا دو کپ کن۔ بالکل گوشتے اگر کسی زکات نہ دن، زکات اللہ فرض کتا تو زکات انکار کنے؟ حضرت عمر گو نرمی بکا، اللہ رسول وفات بوتا، حالات انو دگہ وڑا۔ نا نا، گوشتے عمر کفر توکا تو انچو سخت تے، اللہ رسول شہید کنگا تو تیار تے، نو اسلام توکا تو سست بنے تگے۔ کس اگر جہاد مکن، جنگ مکن، ابوبکر تنہا جنگ کن، ہما انسان گوما کہ شما زکات نہ دی۔ اگر نبی دورا تو یک شنکی بھی داتا، مرچی تو انکار بکن، من تو جہاد کن۔ تو منی عزیزاں، زکات کشگی انت۔ زکات منی تی سرا فرض انت۔ یعنی من تو کجا چی یعنی ای گپا را سکتا کہ دیے دیے ثواب رسی، نہ دیے نہ دیے پرواہ نہیں۔ یہ چون فلسفہ ای؟ یہ فلسفہ منا ترا کئے سمجھائینتا؟ اللہ پاک فرمائیت، والذین یکنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب الیم۔ ہما مردماں کہ سہر و چاندی جمع کتا، سہر و نگرہ جمع کتا، زر و مال جمع کتا، ایشاں اللہ را خرچ نہ کن، یعنی زکات نہ داں، ایشاں دردناکیں عذاب خوشخبری بسنائے۔ دردناکیں عذاب۔ یوم یحمی علیہا فی نار جہنم، اللہ گوشی ما ہمے سہر و مالا جہنم آسے توکا سہر ترینی، سہر ترینی، فتکوی بہا جباہہم و جنوبہم و ظہورہم، تئی پیشانی، تئی بڈ و تئی پہلو، تئی مسک داغ دیں، تئی کپتن داغ دیں، تئی پیشانی داغ دیں۔ ھذا ما کنزتم لانفسکم، یہ ہمیں مالا کہ تو وتی واسطہ جمع کتگ ات۔ فذوقوا ما کنتم تکنزون، مرچی مزہ بچک وتی ہما مال ء کہ تو جمع کت۔ تو چی شے ای سور کہ تی مرچی گوشایت، ای والی و باڑی، ای تئی جھمکا و ای تئی مطلب شے کہ بارے چی چی نام انت، ای بلائیں بلائیں ٹاسینی کہ پورا بچلی بیت، ایشان زکات پر نیست، یہ اللہ ترا داتگاں بے زکات انت۔ تو لہذا ترا لازمی مال زکات کشگی انت۔ اگر ترا قبرا روگی انت، ہاں، اگر تو نہ مرے، سمجھتے نا؟ انچی ترا دوا و درمانی ملتا کہ تو نہ مرے، قبرا تو نہ روے، قیامت ترا اللہ دیما اوشتگی نہیں، گڑا مدے، یہ منی فتویٰ ہے۔ مرگی نہیں، گڑا مدے۔ لیکن او مرد، موت ہر حالتی واسطہ کیت انت۔ موت ترا ہچ وڑا ویل کن نہ انت۔ لہذا وتی مال زکات ء وتی چک و گردنا مکن۔ مال زکات ء بکش کہ قیامت تی واسطہ تباہ بیت، قیامت تی واسطہ برباد بیت۔ مرچی ہزاروں غریب چم پر تئی نیمگا سک ات۔ ساری امت آس اتکا مالارا وارتا، سہر ایر کتگاں، زر ایر کتگاں، پس ایر کتگاں، اشتر ایر کتگاں، گوک ایر کتگاں، آس اتکا۔ کسی مال وارتا، آئی مال کہ قبول بوگی بوتا، کسی کہ حرامی مال بوتگاں، آسا را ٹچ بھی نہ کتا، بدنام بوتا۔ لیکن امت محمدی شانہ بچار، اللہ تی رازداری کت، تی ستاری کت، تی عیب چیر داتا۔ مروچی آس نے پر تی مال ورگ واسطہ، مروچی اللہ مستحق پیدا کتگا، غریب پیدا کتگا۔ تو غریب آرا زکات بدے، بترس چہ خدا ہا کہ سکیں خطرناکیں قیامت عذاب بیت۔ اللہ رسول فرمائن، اشتر والانا اشتر لیواشنت، گوک والانا گوک لیواشنت و کانٹ جننت، پس والانا پس، ہر کسا وتی ہما مالے کہ زکات نکشتا قیامتا رسوا انت۔ تو چی فائدہ؟ چی فائدہ اڑے مالے؟ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائن، من آتاہ اللہ مالا، کسی ارا کہ اللہ مال دات، مالا چی مراد 7.5 تولہ سور یا 52 تولہ چاندی یا ای سال 1,75,000 یا ہر سال بدل بن، صاف ظاہر۔ من یاد ہے یک سالی من واز کو 50,000 من گوشت، من یاد ہے 50,000 آ سال زکات ات۔ تو ہر سال بدل بی، دیمے سال ہو سکتا ہے چلو گیش بوت۔ سمجھتے نا، چیا کہ میں جو حکمرانانی حالت ما شما شر زانت۔ ای کہ مطلب جی یک بری حکمران بنائی ہوا، یک بری نظارگ انت، ترا چی دنت؟ تو ہمیں نظارگ تو کا پدا مال بڑی مہنگائی بیت۔ اور بی بی سی ء گوشتا کہ پوری پاکستان ء مہنگا ترین شہر تربت انت۔ پوری پاکستان ء، یاد بدار، پاکستان ء توکا تربت ء چی مہنگا ترین شہر نیست۔ تو ای وڑی مہنگائیں شہر، اگر من تو رمضان ء زکات مکشاں، تو بگو گڑا اللہ ء کرا ای غریبانی آہ رو نہ روت۔ آہ جاتی ہے فلک پر رحم لانے کے لیے، بادلو ہٹ جاؤ دے دو راہ جانے کے لیے۔ ای نہیں کہ تو گوشے منا چہ کار، من گوشتا زانا کہ شما غریب ببیت، ای چونیں گپ؟ منا چہ کار؟ اللہ تی سر فرض کتا، تو چہ وتا نہ دیگا ہے، اللہ ترا حکم داتا۔ ہاں، تو اللہ حکما چی سر گوستا دے گپ۔ اللہ رسول فرمائن، من آتاہ اللہ مالا، کسی را کہ اللہ دات مال، ولم یؤد زکاتہ، ای زکات نکشی، مثل لہ مالہ شجاعا اقرع لہ، آئی مال یک بلائیں گنجائیں ماری بی، شجاع اقرعی بی، لہ زبیبتان یطوقہ یوم القیامہ، یأخذ بلحزمتیہ، یعنی بشدقیہ، یقول انا مالک انا کنزک۔ نو ای مار، ای گوتی ٹیلگاں، گوتی چماں، بلکہ ای مارا را کانٹ پر بیت۔ اور ای مال، ای گوشیت، من تئی ہما ایریں خزانہ ہوں، من تئی ہما ایریں مال ہوں کہ تو، مطلب اشی کہ منارا خرچ نہ کو، نوشی گورا لوب دیگ بیت۔ اللہ رسول فرمائے، ثم یطوقہ، ایشی گورا لوپ کنگ بیت، یعنی ایشرا گورا دیگ بیت۔ چہ ترا سور انچو دوست ات، ترا آر گورا ات، ترا مال انچو دوست ات۔ نو مرچی ماری، بلائیں خطرناکیں مار، کجام مار؟ اللہ ہما پیدا کتگیں مار کہ خاص عذاب دیگ واسطہ۔ ای دنیا مار چی ہی؟ دنیا آس و دنیا مار چی اوقات؟ قیامت آس و قیامت مار دیما۔